ayroran waxaan noo jooga mashayixdi diinta islaamka dalka iyo dabadeba ka faafin jirtay qeyr allah siiyo aa waxa xaflada noogu martay ziyarada sheekhana sheekh muhiidin xasan ayaan leh sheekh abdirahmaan marajim caale iyo mashayix kale oo aad u fara badan qeyr allah siiyo insha allah sheekh ayaa mawduucan caawa insha allah noogu martay ah culimada kale tan insha allah waa noo tacliiqi doon hadii ilaahay idinka sheekh noo soo gabangabeeyo waxa kale oo hawada si mubaashara ah culimada khadka uga dhageysan doona qolkan loogu magacdaray qolka islaam life ahlus sunna wal jamaaca madrasatu al hidaaya wal istiqaama dadka ku jira oo rag iyo dumar bale ahlus sunna wal jamaaca oo iyaguna hawada munaasabadan si caadi ah insha allah ama life ah uga dhageysan doona maqalku sidee idin yahay maqalka culimada ma maqlaysaan culimada ma maqlaysaan ma sha allah waa aad bay u dhageysanayaan dad badan oo kala jooga wadamada yurub sida maraykanka iyo iskandinaafiyaankan hadda aan joogno qaybo ka mid a ayaa caadi u dhageysanaya marka waa faa'iido weyn xafladan caawa in dhinac walba laga dhagaysto munaasabadan hadda insha allahu caawa waxaa noo tafatiri doona oo noo dhammaystiri doona oo axkaamteeda iyo masaa'isheeda iyo fadliga ay leedahay iyo xugunka ay leedahay iyo wanaagga uu leeyahay ku xirnaanta mashaayikhda silkigooda iyo sanadkooda iyo wadadooda lagu xirnaado waxaan mawduucan kusoo dhaweynayaa sheekheena sheekh muxiidiin xasan ayaan leh dhammaan aan si fiican uga faa'idaysano jazaakum allahu khayra الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وهو ولي الصالحين وهو يتولى الصالحين وأشهد أن محمدا عبده ورسوله هو رحمة للعالمين أرسله الله سبحانه وتعالى رحمة مهدى وصلى الله على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم أما بعد هذا سيده هذا شيخ ويدي شيخي وحن يسغون نبيد مناسبة دي حسكة اللو سمينا هي الشيخي وينا اللو أرنجي لي الشيخ يوسف إبراهيم الشيخ يوسف وحواها الشيخ جليل ووي ولن عيال الدين تؤردن هدي عيتها علمي قونتي سيد السيجيسي هدي عيتها صلاحة يردنك تقوالا هدي عيتها دعوة ذاتك إلهي اللوغوية رؤية حقا هدي عيتها طريقة اللبسي قيادة الله في ديو الشيخ دين عيالا ورنبا كسفو غيبوها هدي المركة جوالفتها اللبسي قيادة أمكو حرنانتا لسوق علي اللبسي قيادة عنكب اللونو horta dadka saalixiintaa in lagu xirmo oo hadday nool yihiin iyo hadday geeriyoodaan intaba in lagu xirmo dad baa waxaa laga yaabaa inay u haystaa inay tahay hawl iska fudud oo odhanahaya anugu hadda kitaabkii iyo sunnadii baan haystaae wadaad kaloo la leeyahay waa wanaagsan yahay maxaa iga xiran waxa weeye dadka ahlullaahiga ahi hum waasidatun baynanaa wa bayn allah annaga iyo ilaahay ayaga ayaa noo dhexeeya sababtoo ah dhinaca diintu ay noo soo martay wey waasidada marka nuucaasa ilaahay qadarin buu u sameeyey salaadda waxaad arkaysaa qofka muslimka ahi haddii salaadda faradkaahi oo shantaa uu tukado waxaa lagu waajib yeelay jidka toosan ilaahay markuu weydiisto inuu haddana weydiisto ilaahay inuu ku hanuuniyo dadka wanaagsan wadadoodi bal hadda u fiirsa suuradaa suuratu lfaatixa
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. معنى إذو أمحي إله النقوها نوني جدك توصل هذا ما هذا العدك لو الله باهمين تعلق صراط المستقيم كريم حلق وكيواء إلهي جدك إبو مركب بدل سميي ووضد إبو نوتي المامة وضد توصل إلى أن ننكخر دمين وضد توصل معها سيدة أدوه فهمت معها إن أترى على كتاب يصنع عن أركي وأدو عقلي على كفصرة معه وضد توصل إلى أمري على الأقل مركي أصفر فكرية تغليسه تضبية تمنجر إلهي إن أدوه يديسته إنو كوغوها نوليو وحالو شاقدتك ونكسن وددو ديليتا إلهي وكبد لوحوين صراط الذين أنعمت عليه إله واحد نوغوها نوليسا كو أدقل نعمة سيجدكو ده إله نوغوها نولي وانا هين كو أدو أدو عروتي كو رمينا انا هين سداس إله ذا مركلي مرك هذا إلهي آياتك لواتي وكلها واتبع سبيل من أناب إلي وحد فعلاب إلهي حق يقفك أصول لهذه هيدك سراء تاريخ وحلقوا أمرها هي وحجر مثلا كتابك يصنع لها دين لأيه وحيالا بضل متشابهة لأوقفك وكخل دمك سيابا يعني فصر أهلقو خلدك لأيه جرى رب الله صحلا محوكو وغانكرا وعدتك أهل الله صالحين تهجدك أي مريم فأنا بها سوي إلهي مركع أيدا محوكم ليه قفك عنك حقا يقا أصوى نغضا جيتك سراء كوا مركع أيها خربا وددوا ذا إلهي محويري ولا تتبع سبيل المفسدين الراعي مو إلهي رقوه وحربا جيتك وذا الراعي مركع جيتك مستقيم كايا نسيب بيانيو إلهي أويري جيتك مستقيم كا معناها إلهي ويديست إلهي إنو إذنكوها نوريو كوا إلهي ونعمي جيتكودي كوا سلاهي آياتك لا يكو عديي وإلهي وحويري ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحصل أولئك رفيقا أي إلهي إلهي وحبي لقفك يا أذيعة إلهي رسولك صغفك يا أذيعة وحو أهار هيا كوى إلهي ونعمي معقود بوهان هيا كوى سوى كوى آيات الوصو قال أيقب إلهي سفية محويري أيقب بياني وإلهي تلمار يا الله المري من النبيين كوى سيعني أنبيدي أنبيدي وحوور يا كوى إلهي ونعمي النبي يا مركا لبالو قدقة والصديقين كوى يعني الرشيق إذا بضناي إلهي دا عدي سآد وقال رشيقي ولو إنك مخلصين تاي عارفين تاي ربي يقان وإلهي تقودي سكفة قالي كواس أيام محوال الوحيجي درجة لا مركا صديقية لا وحال إله لا هي درجة تلي النبوة درجة لا سوى درجة لا حيرت النبي لماذا لا حيرت هذا واحد أركيس النبي عيسى يهو يدي والله هذا من واحد قدبي والنبي عيسى قلوا إن أي كشيغين إنو إلهي هاي كوالا يعني أي عائر النبي عيسى هو يدي أيضا لسلا صوكالي أما إله وكشيغي أما هو أصب الله دقا يولا عاي لبدو هذا وصف قوض حقيقة إلهي مركي وكور رباهي مهدي ما المسيح ابن مريم إلا رسول وأمه صديقة نبي عيسى معهم بويري إلا وحوية وأحد إلهي أصوات ريوي درجة سوحة إلا أكتهي ومركة آن الأفسي اسمين إنو يهي نبي إلهي أصوات ري إنو يهي إنتاس أيه إلا أكتهي وأمه صديقة هو يدين وحوية ومدي رشي قد بضن هو إلهي دا عدي سآت وغرم شاكتين درجة دانا وحا لغوت المامي هنا يتهي الدرجة الصديقية ذا وأيض مرك إلهي النبي جيسى آني أهين عيد الوشيقة يرى آني أهين سلاسا محوها إلهي